سلام فتواتن كبراتن أزمارينات كم يتنحت أبزل لكم سلامنا تمنكم أبنا لهم معتمدنا نازل لتنا غير زبلنا مدبات الله بحدا كوينا كمبرينا منجستي إثيوبيا نمودا زعلم أخيبا حوحات أب تقادب إيرترا كان زسالة تاجلت نزيوم لهم انت شعرنا يوم شو راح نقول مقلايم 3 عامات وصلنا يوم زين شعبي ياخذ وسيدنا ذل من دلو صمدو ميدبراچ سوچ አላችሁ እና ሚደብራችሁ ከሆነ ታንቃችሁ ሙቱ أمريكا أب أفريقيا دبلوماساو ركبة أمم حياشكم اتركب أمريكاويت معكن زينا قليصام أويات إثيوبياويان بحبرات منقسات أمريكا تنتيقو نزي channel زحدش سوون كل جزء سبسكرايب لايك مقرب ما يترسعونا كان زرزراتهم كسلكم سنة مكتتال نزيوم لهم انت شعرنا يوم شو راح نقول مقلايم 3 عامات وصلنا يوم زين شعبي ياخذ وسيدنا ذل ስለዚህ كل ጊዜ حتى حتى كايلو كم جا عينت كنسلاتات كقبر زفتنو أيكونن نزيوم سيدكان أي مقامة بعلي زلالهم ولاون أبتزلع على ألنا زول سبعة حتىهم اللي زي كل تقولين لو من تجي تقوحيهم سبعة نقول عنا مكرنا قبل عنا سلازي لو من إحنا ما راح نقبرهم لو من إحنا كلمة نمسهم حتى هزبهم اللي زغول تراي كاب حتى هزب زهدم وعوا عندها تبهله حتى هم اللي زي كل أفتح حاش الجر زي كل ما راح أكون أكل أفتح تزغون أول أكم عينت هموت يمار مراحي بتيش قوة زلوا عقم غير إيكا زلوا الزق قبر زي كل ما راح قونا كل كبرنا زي كل كسام عنا زي كل مدرغ جيرو هين مين كبالنا زي كل ما راح قونا كل شو ينا ما راح تيسرحنا لنا إيش بلاد بوي تسديدو سنت حسب لبوخا فتاري أسمير له تاريخه ده يتفلتو نادي تاريخ ده يتفلت نابو تاريخ ده يتفلت أرحيقة قال عدوى أب أمريكا أدربشوا مالتي أدربشوا مسأنا أبراجيرو كسب كل تقولعتون بس حنيري ده حرقن كس بقس جزية ده يقول تو مستيرلن ساون تاريخه بنصر اندافلته تو مسكرت بزي بيجا ملق أي حيبة ريجكت يا جيراتو حانتا حفتمون اللهمو لملمي شما قند شماتهم دك عد قيح تسمعن اللهم دك نعلتو تسمعن اللهم لملم مالت تاريخا يبكمونا دحانتو قدم تماهريت حمشا كفلم كلها اذا حجي تتصليلو ጭንቀት ገይሩ ዘሎ حوم بده يحوم እቲ بابو يكونن ግን ቡይ ልጽዋዕ በትቦኦም بمحمد جلاني ልጽዋዕ مالتي ناتو تاريخهم بينو الله ويناي تودي كم تقدم دبلكم اتعلم لم تبحال قال نعاون إذا حجي مولو نبلو أفران استتصليلو زلو قدم عد قيح أبجوزهم بعلوهم دعمتا توم قريبكم تفلتوهم دك عد قيح ولا دك نعلتو حشوه الكمونا نيركم يخم إذا أمس فتسأمة اتسابعي ديقوبرو يبولون كي توتو زامستير فريحو زي كفل كفيلين إثيوبيا سديدون إذا حجي تتصليلو زلو فرانس مالتي ده حرق نساء كافت جزء أو تعيتها زربا نبلغتها خيدا حجي إلا أن يغيرات هذا اللتا لم تبها الحفتم أبي سرعي لا تنبر إلا أن غيرات تشما كان شما جن لم كأ كان دي أقواني فاتا زاد أقواني فاتا شجر دما كنت أكواي كألتن ده حرقن كتوت متجمرت أو عد غيح نعلتو أبع الكوعاتي تافت خبابي فاحم سبلت زربا مستبتنت نعاون هاتsa بيلوم يمات في أمه هاتsa بيلوم مات في أمه رأيوت سلسلة تاريخ حجي أتقول دايسي أبجوزهم حجي تقمت إلو ناي حافتو ناي زالم لم نبلاد لنا إلا انكيراتو دلا شما ناتا بزي أفران استتصليلو زولو حوا بويا كبره دنقلنا توسيدو 28 عامد جيرلو مساكين نزل يفلتو أبع إسرائيل حدا مت كواسة بدل سبي يقرربامو جمر مسبلت إذا ده حرواي بايتا خاي بصحمتهم دمر عوا ويدما دحت أيوة أبا خلو 3 ور 4 ور حقي صنحو خا في يبلوها حج خاص أو إسرائيل كله خا أنتي مريض زمو جبرتو قد جزا نحد سودانو خا عفينهم هيبمون يروميم نتو سودانو خي ترفه تقرنيا ده يسمع نعو خي ترفه من الجرمو أب كم زيهم دحقو سغا حبشة مستير معقاب يلن نت سوداناو مسنغورو خا سوداناو خا سنبيدو حص إلو خا أسو أب تل أبيب زنبر نبره إيه لك تبهل
ካልእ ከተማ ይኸይዱ ቀይሩ ብሰንካ እዚ ሱዳናዊ ካብ ተል አቢብ ናብ ኤላክ ቶም ኣብ እስራኤል ዘለዉ ይኹም ትነግሩና እዚ ሓበሬታ ኤላክ ትበሃል ዓዲ እዩ ቀይሩ ካብ ቴል አቢብ ከይዱ ብሰንኪ ለምለም ዝነበረ ሽማ ድሓር ኢለን ቀይራቶ ሓብቱ ንወዲ ዕፁ ክፍት ማለት እዩ ንሰልጠነ ረእይዎ ኣስመሮም ድበሃል ከ ኣለዎም ሓደ ሓዉ እሱ እውን ትብፃሓኹም ሓቲቱ ታሪክ ናይ ዝገዛ ረእይዎ ሕቶቱ ንዓዲ ቀይሕ ደው ኢልኩም ከይፈለጡ ተሸፊኖም ከዓ ሓራይ ትብፃሓኩም ኢሎሞም ነይሮም ናይ ፕሮፓጋንዳ ንምስራሕ ቃል ምሕተት ዝመስል ናይ ንውፊ ነይሩ እዙይ ልክዕ ናይ ጻድቃን አጀንዳ እዩ እዚ ተደጋጋሚ ተዛሪብና ኢና ኣብ መንጎ ጻድቃንን ኣብ መንጎ አብይ አሕመድን ኣብ ኤርትራ ጉዳይ ኣፈላላይ የለን ሕዚ ታይም ዝገብሩ ዘለዉ ጻድቃን እንታይ ዝገብር ምጻድቃን ተሰልፉ ሰባት ታይም ዝገብሩ አብይ አሕመድ ንትግራይ ከም ዝሓሊ ከምኡ ገይሮም ተዛሪቦም ንትግራይ ከም ዝሓሊ ብልጽግና እንተፈሪሱ ተጋሩ ከም ዝጉዳእ ዝገርም ኣብ ቀረባ መዓልቲ መቐለ ከም ዝኣቱ واحد مسؤاتي ድሕሪ ሕዋሕት ዝተኽልዎ ስርዓት እንታይ ከም ዝመስል ሕዚ እዙይ ማለት ናይ ጻድቃን ትግራይ ስልጣኑ እዩ ጥቕሙ እዩ ካሊእ ትግራይ የብሉ ሶ ከም ንቶም ካልኦቶም ሕዚ ናብ ሕዚ ናይ ርሕሶ እዩ ባጫ ዝየብዙ ዝብለሉ አብይ አሕመድ ኤርትራ ናይ ኦሮሞ እያ ብዕለብ ዝዛረበሉ ውፊ ባዕሉ አዲስ አበባ መምፅኡ እዩ ዝደንቀኒ ጻድቃን ተዘይኮንካ ዘይ ትገብር እዚ ንምግባር ጻድቃንን ዝመስሉ ሰባት ክትቆውም ኣለካ ተኻለይቲ ድማ ብዛዕባ ፅምዶ እዩ ዝውግዕ ዘሎ ብዛዕባ ናይ ባዕሉ ፅምዶ ዘይገብር እዚ የሰላልፋ እዩ ተረዲኽኒ ምስ አብይ አሕመድ ተሰሊፈሉ ስለዚ ከርድእ ዘለዎ ከእምን ዘለዎ አብይ አሕመድ ከመይ ገይሩ ኤርትራ ከም ዘፍርሳ ኤርትራ ፈሪሳ ናብ ኢትዮጵያ ኣትያ ህዝቢ ኤርትራ ኢትዮጵያ ክኸውን ከመይ ከም ዝጥዕሙን ይኽዛረብ ዘለዎ ኣሜሪካ ኣብ ኣፍሪቃ ዲፕሎማሲያዊ ርክባ ኣብ ምምሕያሽ ከም እትርከብ ኣሜሪካዊት ማዕከን ዜና ገሊጻ ምምሕዳር ትራምፕ ምስ ኤርትራን ሶማልን ዝርከብኦም መንግስታት ምትእስሳር ኣብ ዘሐይለሉ ዘሎ እዋን ኣብ ቀይሕ ባሕሪ እናሰፍሐ ዝኸይድ ዘሎ ወፍሪ መጥቃዕቲ መራክብ እቲ ምምሕዳር ብወገን ኣፍሪቃ ኣብ መጻቦ ባብኤል መንደብ ዳግማይ ኣቓልቦ ክህብ ተገዲዱ ከም ዘሎ ሓደ ካብ ፍሉጣት ናይ ኣሜሪካ ማዕከን ዜና ሴማፎር ኣብ ናይ ትማሊ ጸብጻባ ገሊጻ እቲ ኣብ ሞንጎ የመንን ጅቡትን ዘሎ ጸቢብ መስመር ማይ ነትን ህንዳዊ ውቅያኖስ ምስ ካናል ስዌዝ ዘራኽብ ምዕራባዊ ኣፍ ደገ ቀይሕ ባሕሪ ዝፈጥር ኮይኑ ኣብ መጻቡ ሆርሙዝ እውን መራክብ ኣብ ጽቕጣኣቴናሎ ኣብ ዘለዋ እዋን ኣብ ክልቲኡ ጫፋት ቀጽሪ ሰደድ ነዳዲ ወሽመጥ ዓረብ ናይ ምዝንባዕ ሓደጋ ኣስዒቡ ብምህላው ኣብ ዓለማዊ ቀረብ ጸዓት ስክፍታታት ከም ዝዕበየን ዋጋታት ዘይተጻረየ ነዳዲ ክውስኽን ገይሩ ምህላው እቲ ኣሜሪካዊ ማዕከን ዜና ገሊጹ ምምሕዳር ትራምፕ ንላዕለዋይ ኣማኻሪኡ ኣብ ጉዳያት ኣፍሪቃ ማሳድ ቦሎስ ምስ ሚኒስተራት ወጻኢ ጉዳያት ኤርትራን ሶማልን ብመሪሕነት መንግስቲ ግብጺ ኣብ ጸጥታ ቀርኒ ኣፍሪቃን ቀይሕ ባሕርን ምዝታዩ ዝዝከር እዩ ናይ ብሓቂ ብጣዕሚ ዘሕዝነካ ኩላህና ሰሚዕናዮ ንኸውን ኢና እዚ ንሪኦ ዘለና ኣብ ትግራይ ኣብ መቐለ ማለት እዩ ድሮን ደብዲባቶም መሳኪን ህዝቢ ከም ህዝቢ ንኽጸንቱ ይፍረዱ ኣለዉ እዚ እንዳረኣኻ ስቕ ትብል እንድሕር ሃሊኻ ሕልና የብልካን ጥራይ ክብል ዝደሊ ፕሊስ እዚ ቪድዮ እዚ ናብ ኩሉ ሰብ ንኽበፅሕ ላይክ ግበሩ ከምኡውን ሪፖስት ግበሩ ላይክ ክትገብሮ ከለኹም ናብ ኩሉ ሰብ ኣውቶማቲክ ስለ ዝኸይድ እምበር ካልእ ወላ ሓንቲ ረብሓ ትበሃል የብሉን ብዝኾነ እቲ ሰላማዊ ህዝቢ ምስኪናይ ፅዒረ ክበልዕ ስድራይ ከኣሊ ደቀይ ከኣሊ ዝብል ምስኪናይ ህዝቢ ብድሮን ይጭፍጨፍ ኣሎ እቲ ካብ ኩሉ ዘሕዝነካ ድማ ታርጌት ነቶም መሳኪን ህዝቢ ምግባር እዩ ድሮን ቃልሃ ጥይት ናብ ህዝቢ ምትኳስ ክንደይ ህፃውንቲ ቆልዖም ተሃሪሞም ዘሎ ብጣዕሚ ዘሕዝነካ ናብ ወተሃደራት ወይ ገለ ይኮነን ዝትኳስ ዘሎ ናብቲ ህዝቢ ናብቲ ምስኪናይ ናብ ገዛውቲ ብጣዕሚ ይሕዝነካ በቃ ብዝኾነ ታይም ክብል ኢለ ኩላህና ንሪኦ ንሰምዖን ኣለና ኢና እታ ኣነ ክብላ ዝደሊ እምብን ኩናት ንበል ኩላህና ጸሎት ንግበር እንዳይ ኣነስ مرقم دينيرنا ولا انت بقى سلام غيرنا خنبر ندخلنا عددا سدتن عددا مقسلتن موتن
ጸሎት ንግበር ኩላሃና በቃ ጸሎት ንግበር ታይከን ብል እግዚአብሔር አምላኽ ሰላም ይወርደልና ፍቅር ይወርደልና ክቡራት ይዋት ብዙኾነ ብጣዕሚ ዝሐዝነካ ስለዚ እዞም ሓደ ክልተ ነቲ ሓደ እንዳደጋገፍኩም ብፍላይ ድማ ወፃ ሃገር እንዳተቀመጥኩም ወይካ ካብታ ዓዲ ወፂኹም ነቲ እንዳደገፍኩም ነዚ ምስኪን ህዝቢ ንቃልዕ ንጎደና ተቃልዕዎ ዘለኹም ፕሊስ ዓገብ ንበል ኩላሃና እምቢኑ ኩናት ንበል እዞም መሳኪን ህፃውንቲ ቆልዑ ኣይሕዝንኹም እዚ ስራሕ እዚ ወይካ እዚ ድርጊት እዚ ድማ ኩላሃና ክንቃወሞ ይግብአና እዩ ኣብ ገዛይ ስለዘይመፀ ኢልካ እሰይ ምባልዶ ሕጨጫዶ ገለ ብዙሕ ኣየድልን እዩ ብፍላይ ንሕና ከም ህዝቢ ካብ ፖለቲካ ወፂና بسلام كنا برندل سباتنا خبرات يوحد بفلاي اتما ديتات ابوتات حارستوت قدوفهم باب جاخم سلام جرم كنوبرو اذا مسكنيت زي اي قبانيو زي مسكني ابو زي اي قبانيو اذا مساكن هتصاون تقلعو زي اي قبانيو اي قبامني بونات اكندي بيرو رصاص طراز طيت قالها عتاب جاخم عقب نبل بونات عقب ምንድነው ጽምዶ የሚደብራችሁ ሰዎች አላችሁ እና የሚደብራችሁ ከሆነ ታንቃችሁ ሙቱ እና ጽምዶ ማለት እኮ በቃ ለቀጠናችን ሰላም የሚያረጋጋ ሰላም ለህዝባችን የሚፈጥር የተደራጀ እኮ ነው እና ጽምዶ ማለት እኮ በቃ የነበረ ጦርነት አቁመህ ወደ ሰላም የሚሄድ እኮ ነው የነበረ ጦርነት ትተህ በቃ ወደ የተሻለ ሰላም የሚሄድ እኮ ነው እና ጽምዶ ትላላችሁ ጽምዶ ማለት እኮ በቃ አማራና ትግራይ እና ኤርትራና ሌሎች በቃ በጦርነት የነበሩ ወደ ሰላም መምጣት እኮ ነው ይሄ የደበራችሁ ሰዎች ካላችሁ ታንቃችሁ ሙቱ ከፈለጋችሁ ገደል ግቡ እኛ በቃ ጽምዶ ፈጥረናል ከአሁን በኋላ በቃ ከኤርትራ እንጠላም ከአማራ እንጠላም ሁሌም በቃ ሰላም ነው የምንፈልገው በሰላም ወኖር ነው የምንፈልገው እና ለኛ ሊያጠፋ የሚመጣ ኃይል ካለ ደግሞ አንድ ሆነን ልናጠፋ እንችላለን እንጂ እኛ አንጠፋም እና ፎሎ ሪፖርት ሼር ኮፕሊንግ ያረጋችሁ ለመንቀኞችና ለጽምዶ ማይፈልጉ ሰዎች አድርሱልን መንግስቲ ኢትዮጵያ ንምውዳቅ ዘዓለመ አኼባ ሕወሓት ኣብ ጥቃ ዶብ ኤርትራ ከም ዘሳለጠ ተገሊጹ ውድብ ሕወሓት ዕላሞ ብግልጺ ብምውፃእ ንመንግስቲ ብልጽግና ካብ ስልጣን ከም ዘልግሶ ኣፍሊጡ እቲ ውድብ ኣብ ዝሓለፈ ሰንበት ጀሚሩ ህልውናና ኣብ መቃብር ምልካው ስርዓት ብልጽግና ይረጋገጽ ብዝብል መሪሕ ቃል ኣኼባታት እናካየደ ቀኒ ኣብዚ ኣኼባታት እዚ መራሕቲ ሕወሓት ንስርዓት ብልጽግና ካብ ስልጣን ንምዕላይ ከም ዘድሊ ብግልጺ መደረ ስሚዖም እዮም ሎሚ እውን ኣቶ ኣማኑኤል ኣሰፋ ኣብ ጥቃ ዶብ ኤርትራ ብምርካብ ነቲ ጉዳይ መልኪቶም መደረ ስሚዖም እዮም ኣብ ጥቃ ዶብ ኤርትራ ኣብ ትርከብ ከተማ ህዝቢ ኣኼባ ምሰካይዱ ህዝቢ ትግራይ ህልውንኡ ዝረጋገጽ ኣብ መቃብር ስርዓት ብልጽግና እዩ ዝብል መልእኽቲ ተመሓላሊፉ እዩ ምክትል ቦምበር ሕወሓት ኣቶ ኣማኑኤል ኣሰፋ ናብቲ ኣኼባ ከም ዝገለጽዎ ከምዚ ኣጋጢሙ ዘሎ ናይ ህልውና ሓደጋ ንምውፃእ ብሰንኪ እቲ ስርዓት ህልውናኦም ኣብ ሓደጋ ከም ዝወደቐ ጉራብቲ ህዝብታት ምስ ዝተፈላለዩ ሓይልታት ብምሕባር ንምስራሕ ዝሕግዝ ኣሰራርሓ ኣብቲ ውድብ ተቐባልነት ከም ዝረኸበ ኣረጋጊጹ أويات إثيوبياويان بحبرات منقسات أمريكا تنتيجو أمخاري بريزيدنت حبرات منقسات أمريكا أبقوداي أفريقيا مسعود بولينس دحري دبلوماسيوي أخيباتات كايرون صرخيدان إثيوبيان زبل كسنتيجو أمريكا مس إثيوبيان كلن هاجرات أملا قرن أفريقان سفيح زوبا أي بحرن بمتحببار حبراوي قدامنت مسقواميات سرح زبله بولوس مس حدا زوباوي مشاركتي متأسسار نابكال تتصرر حيلي متمزازاي كونن دبلوماسي أمريكا تتصرر تحيلتات مفتار وي مفللاي معماق أي كونن مس كلهم مشاركتي بمتحببار قجت نمكلخالن نباري سلام نصطان مسفحن هاناتي منقد مسرحيو كبلنتي بإثيوبيا خنفح زقنا يقزما ترير ملسي يبلو الله زي زربا دحري 10 معلتات اب كايرو ب 19 حمله استخايده تخاتاتالي لعلو دبلوماسيو اخيباتات كوينو امخاري بريزيدنت حبرات منقسات امريكا اب غداي افريقيا مسعود بولوسن ركب منستر غدايات وصاي ايرترا عثمان صالحن منستر غدايات وصاي صوماليا عبد السلام عبد العلين بتناصل دحري مرخابيو نالهم محت مدبنا زي مسلني رابع طالب حدش مدبسك عن رغب أبزز اللهم السنة يمني لكم